حکمرانی ءَ را، طرز انصاف ءَ را کہ استیں بدل کو، ہمائی بنیاد ءِ سرا کہ استیں آ مروچی دیما شتگاں۔ تو منی خیال ءَ اے طرز حکمرانی ءِ گوں ہوار جدید دنیا ءِ تہا مارا آدگہ قوماں چارگی کپی کہ کجام چیزانا آوان وتی زاگانی خاطرا، وتی ورنانی خاطرا بہتر سمجھتگ و دیما شتگ انت۔ تو ما خیال ءَ مارا ہماوانی نقش قدم ءَ یا ہماوانی کم از کم کہ استیں یک فالوئنگ کنگی کپی۔ باز جوان۔ جی شرپداراں، لازم ہماہانی مارا رندگیری کنگی، تو لازم وسائل حساب ءَ بلوچستان ازگار و سیر ایں، انصاف ءِ کمی، تو انصاف بلاہیں جوانیں چیزے کہ انصاف بی ہر نیمگا، تو لازم اے وسائل مہلوک ءِ زند ءِ توکا تبدیلی بیاراں، گڑا آ وسائل پہ جواناں۔ قدرت ءِ نیمگا چہ بخشتگیں ہر وڑیں وسیلہ استیں، خوبصورتیں زر بہ بی، ڈگار بہ بی، کوہ بہ بی، تو ہر نیمگا۔ ہمے وڑا یک ٹیلنٹے ہم ساڑی انت کہ ڈاکٹر نمران رند۔ ڈاکٹر نمران رند، تو کسان عمری ءَ پدا سیاست ءِ توکا حصہ زرتا و تو ڈی پی ٹی ہم کتا، کورس کتا، تو وتی تعلیمی سفر ءِ بابت ءَ بگوش کہ مارا سرپدی بدے جی۔ ڈی پی ٹی ہمر کہ نم پاریرے کہ ایلو کرے ہٹک ڈی پی ٹی، پہلا ننے تینا معاشرہ ءِ سمجھائفوئی تمک کہ ڈی پی ٹی انت اسے، انتئے کہ او وڑ اویئرنس if ایٹی تے ڈی پی ٹی ٹی۔ تو ایلو کیرہ ہمیشہ نن ڈی پی ٹی نا ہیت ءِ کینہ، ڈی پی ٹی اسہ 5 سال نا کورس اسے۔ ڈی پی ٹی اسہ 5 سال نا کورس اسے، ہرادے 5 آن 6 سال نا کورس اسے، ہراٹی نن 5 سال پورا اکیڈمک کینہ، پورا ننا ایلو وڑ مریک، اسٹڈیز آک مریرہ، اور چھیواں سال ٹی نن انت کینہ، نن پریکٹس آ برینہ، پریکٹس والا تینا فیلڈ آ۔ دا ای گڑا ہندا وجہ نی کلیئر کننگ اٹ، انتئے کہ ڈی پی ٹی ءِ ہمیشہ اسہ ڈپلوما ڈکلیئر کیرہ تے کہ ڈپلوما اسہ ایلو سے، اور دا گڑا داسہ کنفرم کرینے ایچ ایس سی ہم، ایچ ایس سی نا سائیڈ آن ہم اسہ ڈی پی ٹی تینا پن آن ظاہر ءِ کہ ڈاکٹر آف فزیکل تھراپی داسہ اودے کننگ ءُ۔ تو دا ایلو دنو کورس اسے اور دانا اویئرنس دادے کہ ڈی پی ٹی ہمو شعبہ ءِ ایلو ءِ۔ ہاں، باز بہتر۔ جی، گپ جی۔ توار جی، جی۔ ولا کوسچن انت اسکہ معذرت۔ ہاں جی۔ جی، پر دومی سوال ہم ترندا کریں۔ نہ، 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 کوسچن کلیئر کر۔ مطلب وتی تعلیمی سفر بابت تو تے ایجوکیشن کجا حاصل کتا؟ ای تینا ایجوکیشن ایلو بلوچستان یونیورسٹی آن کریٹک، ایلو داڑے، لیکن اسہ داسکہ کہ پرائیویٹ کریٹ تے ننا ہمو وڑ ایلو افک کہ اسہ اویئرنس اس نن تفنہ، اسہ ایلو کپنہ، ایلو ای دانا کن بلوچستان آن کریٹ تے اور کنا جند ئنا چوائس اس دا۔ جی۔ انتئے کہ ننا دن مریک کہ اسٹوڈنٹ کاؤنسلنگ ہمو وڑ مفک کہ نن اسٹوڈنٹ ءِ کاؤنسلنگ کینہ کہ the field ارے، دا داٹی دا فائدہ کو، دانا دا اسکوپ کو۔ تو ای داکان بلوچستان یونیورسٹی آن کریٹ تے اور داسہ ای تینا ریسنٹ ہاؤس جاب ءِ کرینٹ۔ باز جوان۔ جی شرپداراں، مجلس دیما روان انت، ترانگ بولان ءِ ما بلوچستان ءِ حوالہ گپ جنگا ایں۔ ڈاکٹر نمران رند ءَ وتی ہیال درشان کتن کہ آئی ڈی پی ٹی جوڑ بوتا۔ تو اے بابت ءَ گیشیں ڈاکٹر صاحب، انچو کہ وسائل ءِ حوالہ سک ازگار و سیر ایں، ادے قدرت ءِ نیمگا ما انچو گپ جا، انچو گورننس ءِ نزوری وتی جاگہ ہستاں۔ تو چے سرپد بے کہ اے حوالہ ءَ اگاں کار کنگ بی، اویئرنس حساب ءَ نوجواناں، ادے مہلوکاں سرپدی دیگ، پرچہ کہ بازیں چیزاں تو سرپد نہ بے، سرپد اویئرنس نہ بوگا تو بازیں چیزاں چہ دور بے یا وتی توارا برز نہ کنے یا اجتماعیت و یکوئی ءِ کمی بی۔ اویئرنس انچو کہ مجلس ءِ مقصد ہمیشی و ما تئی زبان ءَ زانگ لوٹیں۔ جی۔ زاہد جان، یکے تو گپ ایش انت کہ اگر ما بلوچستان ءِ جاور ءِ سرا انچو کہ من ترا گوشتوں، بالخصوص مئے ورناہانی خاطرا حکومت ءَ را اے زانگ لوٹی کہ بلوچستان ءِ 62 درصد آبادی آ ورناہانی سرا مشتمل ایں یا ورنا کہ ہستیں آئی بار انت۔ 62 درصد ءَ اگر وختے کہ تو مئے ما ہمے گپار بار بار کہ جنین کہ گورننس ءِ فریم ورک ءِ تہا یا ایشی ڈیولپمنٹ یا ترقیاتی ہما کہ تو پروگرام ءَ نہ چارے، آئی تہا ورناہانی خاطرا انکسیں بلائیں کہ ہستیں توجہ، دلچسپی یا آئی تہا کہ ہستیں ترا پالیسی میکنگ گندگا نہ۔ ہمے سبب انت کہ 62 درصد تی آبادی آ حیران انت کہ ما دیمترا چے بکناں۔ مثلاً چو کہ نوں ڈاکٹر صاحب ہم نشتہ۔ منا یاد کئے کہ ڈی پی ڈی ءِ کہ ہرچی کہ اسٹوڈنٹ کہ فارغ التحصیل باں، اے یک انچیں شعبہ ءِ کہ ایشی تہ باید ایں مئے ہر ہاسپٹل ءِ تہ یک نہ بلکہ دو، سئے، چار مردم کہ ہستیں اے شعبہ ءِ تہ بہ بنت۔ اور آ مخلوق ءَ را بالخصوص چہ بازیں بیماریاں ڈی پی ڈی والا فزیوتھراپی ءِ ذریعہ ءَ بغیر دوائی ءَ ہم علاج کرت کناں۔ بلے اویئرنس نے۔ دومی گپ ایش انت کہ گورنمنٹ اپورچونٹی کریئیٹ کنگ ءِ خاطر باز سستی ءَ کاں یا نہ زانت یا نہ کننت۔ انوگیں ہرچی کہ تو مئے گورنمنٹسانی حکومتانی بجٹاں زورئے، ورنا 62 درصد انت کہ 62 درصد ءِ تہا تو بجٹ ءِ تہ بچارئے ورنانی خاطرا 2 درصد ہم، یعنی 2 فیصد ہم پہ ورنانی خاطرا فنڈز مختص نہ انت۔ بلوچستان ءِ تہا ترا دراہیں پڑانی تہا، مطلب دراہیں شعبہانی تہا بلوچستان ءِ تہا ورنانی امر انویسٹمنٹ ءِ ضرورت انت۔ یکے تو ایش انت کہ مئے یونیورسٹی ہرچی کہ ہستاں، سئے انت، چار انت، پنچ انت، ایشانی تہا ہرچی کہ ڈپارٹمنٹ ہستاں، اے موجودہ دور ءِ ضرورتاں پورا نہ کناں۔ جی۔ موجودہ دور ءِ ضرورت انفارمیشن، آرٹیفیشل انٹیلیجنس انت، ہاں۔ ایڈوانس ٹیکنالوجیز انت، و پدا دنیا ءِ تہا کہ است انت، علم و زانت کہ است انت، یک دگہ جاگہ لیول ءَ سر بوتا۔ جی، جی۔ نون مارا کہ اگر بلوچستان ءَ انچو کہ ما اولا گپ جت کہ زمینی سرا یا زمین ءِ چیر ہرچی کہ وسیلہ ہستاں، ہاں۔ ایشانی در کنگ وتی جاگہ، ایشانی بارہ ہم من نہ زاناں کہ ہاں۔ اے چے وسیلہ، ہاں۔ ایشانی نامان ہم من نہ زاناں۔ جی۔ مئے حد ءَ 10 یونیورسٹی انت، دہیں پنچیں یونیورسٹیانی تہا اے شعبانی متعلقہ یک ڈپارٹمنٹے نے۔ ہاں۔ اے پڑ ءِ متعلقہ یک ڈپارٹمنٹے نے۔ تو مارا ہیومن ریسورس تئی 62 درصد، 62% of our population that belongs to youth۔ ہاں۔ تو آئرا کہ استیں اگر تو آئی خاطرا پالیسی مہ بی، آئرا کہ استیں تو ایجوکیٹ نہ کنے، آئرا رائٹ اسکلز کہ من نہ گوشاں کہ درستیں علم، نالج اور ہنر جوانیں نہ دئیگے، اے بابت ءَ کہ استیں گڑا بلوچستان ءِ تہا تہ نہ یوتھ ءَ جوانی استعمال کرتہ کنے، نہ یوتھ کہ استیں اے وسیلہ استعمال کرتہ کن۔ تو شہ غریبی ءَ در آیگ ءِ ذریعہ، جوانیں قومے جوڑ بئیگ ءِ سبب، دیما روگ ءِ سبب ہمیش انت کہ تو ہرچی کہ تئی گونڈیں نسل انت، چاہے شہ اسکول کالج شروع باں، ایشانی سرا کہ استیں انویسٹ کن۔ انویسٹ پیسہ ءِ شکل ءَ نہ بی، invest right policies. Right policies are missing, the right intervention کنے، درستیں کہ استیں تو فیصلہ کنے، درستیں وقت ءِ سرا کہ سہولت انت تو دئیگش۔ اسکول بلوچستان ءِ تہا اے ٹائم ءَ 18 لکھ زہگ۔ جی۔ اے یک اسٹیمیٹ ہے، بازیں اسٹیمیٹ ہمے گوشاں کہ 23 لاکھ، یعنی 23 لکھ زہگ اے ٹائم ءَ بلوچستان ءَ شہ اسکول ءَ کہ استیں آ محروم انت۔ ہاں۔ اونا پہ وانگ ءِ خاطر اسکول نے۔ بلوچستان ءِ تہا 5000 اسکول ہمے وڑیں انت برائے نام کہ آوانا نہ چار دیواری است، نہ دروازگے است، نہ کھڑکی است، نہ استادے است۔ ہاں۔ 5000 اسکول ہمے وڑیں انت کہ چھت اش نے، ہاں۔ ٹوائلٹ اش نے، کتاب نے، کاغذ نے۔ گرلز ایجوکیشن ءِ تہا تو برے یوتھ ءِ تہا پرٹیکولرلی صحیح 13,000، 14,000 اسکول بلوچستان ءِ تہا، آئی تہا گرلز اسکول 2000 انت، 2500 انت۔ 2500 اسکول ءِ تہا 50% گرلز اسکول کہ استیں آ بند انت۔ تو بلوچستان یک بلائیں پولیٹیکل اوور ہالنگ ء لوٹی، گورننس اور پالیسی فریم ورک ء تہا باز بلائیں تبدیلی ء لوٹی۔ اے ڈیبیٹ ء رہا پچے کہ تو اگر بلوچستان ء مرض ء سرپد نہ بئے تو بلوچستان ء علاج کرت نہ کنے۔ باز جوان۔ اور ہر کس کہ بلوچستان ء مرض ء سرپد بوگ ء نہ، آ گوشی کہ ما انچو سٹی شدا شودا کہ استیں دوائی دین جوڑ کنی نے نہ، تو بلوچستان ء تکلیف و مشکلان سرپد بئیگ ء ضرورت ایں۔ آ تکلیف و مشکلانی خاطرا رائٹ انٹرونشنز آنی ضرورت۔ باز جوان۔ جی شرپداراں، لازم تو کہ